كما يوعلكم እንኳን ብድሃን መጻኹም ህራይ ከምዚ ትሪእዎ ግደ ቋንቋ ግእዝ ኣብ ዘመናዊ ዓለም ዝብል መደብ ይዘለና ወትሮ ሐሙስ ሓበራዊ ዘተን ምስቲ መቃር ጥበብን ኣብ ዝንገደሉ ኣዳራሽ ዳዕሮ ኢና ንርከብ ዘለና እዚ ኣዳራሽ እዚ ሐሙስ ኮማ ዓይነት ንጥፈታ ስለ ዘካይድ ኣዳራሽ ሐሙስ ኢልና ክንጽዋዕው እንዳርጋ ንእሽተይ ዝተርፈና ምናልባት እዚ ሐሙስ ዝብል ዘለኹ ነቶም ድሕር ኢልኩም بقصال زي تساتفون تعليقهم بردارغا خلنا ሐሙስ ስለንሳተፎ አዳራሽ ዳዕሮ እዚ ናይ በሃማት ዝዳሎ ሁሉ ግዜ ሐሙስ መደብ ከምዚ ዓይነት ሓበራዊ ዘተን ምስ መቃር ጥበብን የካይዱ ሎምኻ እንሆ በዚ ዝተጠቅሰር እስቲ ኣብዚ ተረኺብና ኣለና ናይ ሎሚ ዕዱምና ከላልየኩም ናይ ሎሚ ዕዱምናን ጋሻናን መርጌታ ሄኖክ ገብረ ሚካኤል እዩ ምናልባት ኣታ ትብሎ ኸይትብሉኒ أقدمو بخستاي هاي مرجيتا بعلو كقلصي سلمنتا تا يبلغهم زلخو أنا جناتهم كلهم مرزقو مرجيتا جناتان تبلكني حيش لزولي أتقبله مرجيتا قبل من كائل أب بترسيان مدهني على مكان هو أورتا كم كهن كم ممهر أم منبر باتراتي كريما خمار تعيق قدسان مصحفتن جز تجرنيان كوينو يسرح له مرجيتا هينو قبل من كائل شحكوا جينا أبعد من سنة زركب انتقاني أم عبالق أنقوا جزن تجرنيان مستوم أركانات ومهارانيو زسرع كابلولي أبوركتو نمتكاس حمشت أنقوا جز مهار مصحفتي أداليو كم ستريواز مصحفتي أبزي قدمي الله كله ببناتو تقصينا أبزي كابزن تتقص حمشت مصحفتي تنكلت مصحفتي مزجب قالات جزن تجرنيان خنا خلوا تنسلست دما مهار سواسون كنين جزن تجرنيانين مرجيت هاينو قبل من كائل كود 10 عامات حيزو قصع حجي مس قانقوا جئز ينبرالو زبزح ادميو بزعبا قانقوا جئز كصنع كمارامر كصحفنيو احلفوا بركت زبالو مصحفتي كاب قانقوا جئز ناب قانقوا تግርኛ ترجملو قصري كندزي خنبلو اين خلن لعلمي ايتي ابيلي زبصح كمتي زبلكو اديت قصريلنا خنحالفو كم اون قال ابونا هنوك عد 4 عدو خلا مالتي كاب تجرنيا ناب جئز ترجمو أبعداجا زركبي جئز كم بهال قانقوا ناي بترسيان تراي كوينو خيترف بولك أو تعرو زمانه أجاب بمتقطع قانقوا جئز كل زيجا بحلف دما من إسيات كم زفلت وان زمل كون أب مقبار كي تحلل يسرح له قانقوا جئز كاب كلتشان 10 شعتن أبسما بسرعة كمهر زجمر مرجيتها هنا قبل مكائل أبز وانزي أب فوتو هيفن أبز ركب هنسا أبسال سايدربي نقدسات مهارو أم مهار يركب مرجيتها هنا بتقل عليه كمتي أب مأتو زبلكو كاب نوع وانا تحيزو مسكو أنقوا جئز أبسرح زت أساسر كنبرز أنحن زنبر زلون هركوت زيجايو كابز بمقصال قدا زمناو أنقوا جئز أب زمناو علم بزبلار استي جزينا حصر زبلايو ناي 5 دقائق استمهرو كهبنايو دحريو ناي إيهن مهين ناحيتون رئيتون مدب كلونايو نمرجيتا هنوك بخبرنا مدرخ يعدم مرجيتا بخبرنا مدرخ عدمكم يغني الله كوران وكورات فوالكم دهنا وعلكم أكو تجزئة كمالكم وعلكم عند اللهم كمالكم اللهم أبزع ساعات زي أنا أبزع على زي أنا زبز حنا كبر مسجانا يغنوا كم زي أرست وهيبو أدلله إتعرستي أنا يكون كن هيبي أدلله زي كفلنا أيو نبي حق صبغتي قد قانق جئز أبزمنا وعلم قانق جئز كلهم أبز اللهم كم تفلتوا إتي زجوب بزن زنفع زحيلا كم الإنسان أنا بس زنبرأيو أبز ما أخلاق جزية تداخل من يرو كابلومي إذا أرستي تسمع ما أخويني يسمعني قد قانق جز أب زمناوي علم أبزاز لنا يا زمناوي علم قانق جز جزيو زبز يمثل برغم شيء تقبلنا لأن خزارب نصعدكم كسمعوا تي جلس إنكساتن زخنا أملاخ يجلس لنا
كم زنري أزلنا أبالات هاجراوي محبر من إسياتن تمهرون إرترا أجدنا سنتن طعمتاتن قام قاجز قبو مرداتا خمس اللوم مجبار يسعلامنا أبزنا لو مشت رأيكوا كفصنت زي كاله أبزمت ناتمال لسنا كم تي أرستو كنفصم يبقى عنا لسان وي قام قا كل أدناهم من فلتو كلته سبات وي كابون العلي زرادا دلو إيو كابوتا نابوتا زستاغا غرلو نابهابتي نابلصغنا نابزعبه غداي كساغا غر انت خوينو سب قانقاتات كفلت الله سبعه قانقا زتغلصه نمنتايو نمردايو سبات نو فلطي افتي قداماي غزي لومي نابا شحات قانقاتات معبيلهم الله كلاتنا نفلطينا ابت قداماي غزي سبعه حنتي قانقا زنبرت ناب سبعان لعلين قانقاتات تبازيحو عالم كل دما كرادا داخيلو بزعبا استفلالي بزعبا بهلو ديو بزعبا هابت ديو كتحاغاغز كتاقم كيلو موني قانقا بزي فللي لومو كان غيز نزارب انتلنا كل انت تشعت قانقاتات بهاجرنا زلوا كاو حالفنا ونا عالم قانقاتات كنفلت غبونا ايو بدمصي بصحوف بملكت بسئلي بموسيقى بستفعل قدم بنغاريت كيترفه ناي سلام بسرات كون كله دمص نايت نغاريت قانقا يغبرلن منبارو ካልእ ተኾይኑን ተበገስ እንተ ኾይኑን በቲ ነጋሪት ወይ ብደወል ደወል በሃላሎ ነጋሪት በሃላሎ ናይ እምኒ ካብ እምኒ ዝተበገሰ መረዋሕ ዝበሃሉን 3 4 ድምጽ ዘለዎ ቀጢን ማእኸላይ ገፊሕ ዳይ በዘለዎ ድምጽታት ደቀ ሰባት ይራዳዱኡ ነይሮም ጽሕፈት ከይ ጸሓፉ በቲ ድምጺ በሓበሬታ ከም ንፈልጦ ዓለምና በደርፊ በማሰ بقنيه كترادادا تخيل يخامو تي قانقا بسلسته 4 5 عينت كابلون لعلن كجلس يخيل بهير قانقا جئز كبابي اديام سبكا مالت كون كله قال سبات نبيهر كم قانقا دحسبو ايسانو هونو بهير اجل انت الكاتنا بكايو كباب اجله هاجر اجله زوبا اجله اديام اجله نمباليو بهر نهزبي وكل حدا هزبي حدا عينت بهر ساهو بهر كناما بهر تغرينيا تلكا تزارابي تغرينيا كبابي يتباهلو يترغم عينتات قانقا بزحات قانقاتات كوتالو ابزلومو غزيه زصنوت قانقاتات አለው نزاربولم نتقملهم بصحفن بقالن بنقدن باستفراليه مغشان بفلسطين አለው ابغمغم مقابر نموت استقارو زمسلو قانقاتات አለው ازيم نطفؤون አለው ካብዞም ንሪኦም ዘለና ዝጸነቱ ወይ አምጽናት ዘለው ህልዋት ወይ ህልዋት አንስትዮ ህልዋን ንተባዕትዮ ከምዝ ንሪኦ ዘለና እቲ ቁጽሪ ኣብ ታሕቲ ተሰሪዕሎ ግዜ ንምቁጣብ ታ ግዜና ሕጽር ዝበለትያ ብድሕሪ እውን ኣብዚ ዓበይቲ ናይ ግእዝ ፈላጣት ሰባት ስለ ዘለው ትዕድል ንዖም ክንቦም ኢና በዓል ኣባ ግርማይ ስለ ዘለው ግእዝ ስም ናይታ ግእዝ بخلت عينتا صحافة تصحف قعز تباهلو يصحف قعز تباهلو يصحف سلامنتاي نزبل يتم اخلت يمزلو قنقا قعز الف عين يبهالو نا عيني سلازمسل تحده نبلو بالتغرينيا سيماوي عيني عازبل اسم توهيبو يتحدخا الف زبل ጥንታው ቋንቋ ስለጻፈሉ አልፍ ወይ አሊፍ ዝብል ስም ተዋሂቦም እዞም ክልተ ሆሄ ነናቶም ትርጉም አለው ግእዝ እንተልና ወይ ገአዘ ንበል ብግሱን ምጻዮ ገአዘ ይግእዝ ገአዚ ገአዚያን ገአዚት ገአዚያት ጉኡዛን ይሉ ይረብሕ ክሳብ 381 ሓንቲ ግእዝ ቃል ትረብሕ ኣብዚ ቅድሚና ንሪደላ መጽሐፍ ተጻሒፉሎ غازه بالف عند حركينو تخاراخره تماغوته
ይሄን ሚህን ተባሃለ አጉረምረመ አዕዘምዘመ ይፍታሕ አለፋ ገዓዘ በአይንአ እንተ ኮይኑ ካብ ቦታ ናብ ቦታ ገዓዘ ካብ ቦታ ናብ ቦታ ግዒዙ ሓደ ነገር አምጽአ እቲ ዝመጽእ ነገር ነጻነት ከሆነ ኸልዩ ካልኡን ከሆነ ኸልዩ ልሳነ ግዕዝ ቋንቋ ግዕዝ ሓደ ካብቶም ጥንታውያንን ቀዳሞትን ቋንቋታት ዓለም ምዃኑ ምሁራን ስነ ቋንቋ ዝሰማምዕሉ ሓቂ እዩ ከመርትዖ ኣብ ከባቢና ናብ ርሑቕ ከይከድና ጽሑፋን ናይ ብራናታት ስነ ኹዕታታት ኣብ ቆርበት ተጻሓፉ ኣብ ሓወልቲ ዝተጻሓፉ ብዓይንና ንሪኦም ወየዳ ኣኡደ የተበጽሐ ኮይኑ ይምበር ኣብ ቀረባን ኣብ ከባቢናን ኣብ ነውስ ወከፍ ከውሕታት ኣብ ገዳማት ቶም ተጀሚሮም ዘለዉ ንፈልጦም ኢና በዓል ኣዱሊስ ስዩን ከባቢኡን ኣብ ካልኦት ኣብ ብዙሕ ቦታ ገለገለውን ክነንብቦም ዘይከኣልና ኣብ ከውሕታት ኣለውን ኣብ ብዙሕ ቦታ ቀሰኢልካ ክረኣዩ እዮም መጽናዕቲ ክግበረሎም እዩ ዝረኣይዎም ሰባት ክህልው ይኽእሉ እዮም ግዚኦም ምስ በጽሐ ኩላቶም ክረኣዩ ይኾኑ ጥንታውነት ቋንቋ ግዕዝ ከምቲ ክበሃል ጸንሐ ብስነ ኹዕታ ዝተረኽቡ ኣሰር ቀዳሞት ሓወልትታት ኣኻዊሕ ኣቑሑ ቤት ተወቂሮም ዘለዉ ቃላትን ስእልታትን ግዕዝ ኣቑሑ ቤት ኣቑሑ ገዛ እያ ተባሂላ ተጻሒፋ ነይራ ኣብ እርማት ሓጊዞምን ሰባት ካዛ ካብ ዝብል ገዛ ቋንቋ ትግርኛ ብዘይ ምዃኑ ቤት ናብ ዝብል ቤት ንኹሉ ሰብ የሰማምዕ ቋንቋ ትግርኛ እዩ ቋንቋ ግዕዝ እዩ ገዛ ግን ቋንቋና ስለ ዘይኮነ ንእግር መንገደይ ክገልጽ ኣፈቱ ኣብ ቋንቋታት ትግርኛ ካልኦት ከም ኣማርኛ ተሰኒዶም ዘለዉ ግዕዝ መበቆሎም ቃላት ካብ ግዕዝ ይወስዱ ተጠቀምቲ ናይ ግዕዝ እውን ይኾኑ እዩ ኣብነት ሓደ ሓደ ንርአ ከም ኣብነት ኣሃደ ይእህድ የኣሃድ የኣሃድ ኣሃዲ ኣሃድያን ኣሃዲት ኣሃድያት እሁድ ኣሃደ ማለት ሓደ ገበረ እሁድ ማለት ከዓ ሓደ ማለት ከም ደይ ቋንቋና ንሪኦ ኮይና እምበር ትግርኛ እዩ ግዕዝ እዩ ናብዚ ከባቢና ስለ ዝገዓዘ ከም ኣማርኛ ድመስለና ንኸውን ኣማርኛ ዝያዳ ስለ ዝጥቀሙሉ እሁድ ማለት አንድ ማለት ይበትናቶም እሁድ ማለት ከዓ ሓደ ማለት እዩ ኣብ ስነ ፍጥረት ተመጺና እሁድ ሰኑይ ሰሉስ ረቡዕ ሐሙስ ሰዱስ ተዝበሃል መሓሸ ዓርቢ ናይ መወዳእታ ስለ ዝኾነ እዩ ቀዳሚት መጀመርታ ንምባል እዩ እሁድ ሓደ እዩ ስነ ፍጥረት መጽሓፍ ቅዱስ ምዕራፍ 1 ከም ንሪኦ ዘፍጥረት እሁድ ኣሃደ ይእህድ ኢልና ኣርቢሕና መበል 11 ቃላት ዝረኸብና እያ ቃልያ እሁድ ማለት ሓደ ማለት እዩ እዚ ካብ ግዕዝ ዝተወስደ እዩ ንሕናን ከባቢናን እውን ንጥቀመሉ ኣለና ሰኑይ ሰኑይ ከም ዘላታ ሰነየ ይሰኒ ይስኒ ይስኒ ሰኒ ሰኒዮት ሰናይ ሰናያን ሰናይት ሰናያት ሰኑይ ወይ ከዓ ስኒት ኣብ መበል 12 ሰኑይ ንረክብ ሰኑይ ማለት ማለት እዩ ክልተ ማለት እዩ ሰሉስ ካብ ሰለሰ ዝብል ይወፅእ መበል 3 ረቡዕ ካብ ረባዓ ዝብል ግስ ይወፅእ መበል 4 ሐሙስ ካብ ሓመሰ ዝብል ይወፅእ ሐሙስ መበል 5 ዓርብ ዓረበ ፀሓይ ዓረበ ስነ ፍጥረት ተወደእ ንምባል ስለ ዝተገብረ ዓርበ ካብ ዝብል ግስ ይወፅዩ ዓርቢ ይበሃል ቀዳሙን ካብ ቀደመ ዝብል ግስ ይወፅዩ ቀዳሚት ሰንበት ወይ ሰንበተ ተባሂላ ትጽዋዕ እዚኦም ከም መርትዖ ወይ ከም ኣብነት ግስናታቶም ተሪእና ኣሃደ ሓደ ገበረ ከላ ክልተ ገበረ ሰለሰ ሰለስተ ገበረ ረባዓ ኣርባዕተ ገበረ ሓመሰ ሓሙሽተ ገበረ ሰደሰ ሽዱሽተ ገበረ ሰባዓ ሸውዓተ ገበረ ሰመነ ሸሞንተ ገበረ ተስዓ ትሽዓተ ገበረ ዓሰረ ዓሰርተ ገበረ መዓተ ሚእቲ ገበረ ኣለፈ እልፍ ገበረ ክደግበን እዮም ወስቶም ትግርኛ ቦላ ኣነ ግዕዝ ክብል ሓሳብ ምእንቲ ብሓደ ክነህሉ ኣሃደ ሰነየ ሰለሰ ረባዓ ሓመሰ ሰደሰ ሰባዓ ሰመነ ተስዓ ዓሰረ
معاته ألفه صبوا كل قال كاب قسي زي وصي قال ألبو يمزولو عبيت بمهران بيت كريستيان انتاي مس من واحد جزيه أسرو تفيو مبقول تفينا أمبر كم زحده فطور ولادي زي بقولو خون زي كيل قام قاجز كاب قسي زي وصي قال ألبو يلبون إلى يوم زنقرو مس من واحد جزيه مس تمهران متفق صحفاتون مس بمسان تسعينهم بر كاب قص زي وصي قال يلور بجكاتهم حدا ترعيمهم زلو كاب غريخ كاب صري كاب عرب كاب ابرايستي كوم يتاتدي كوينو يتم ابزا هاغرنا اب كبابينان كلهم وصيت ناي قسي يوم اسمات سرقه كلت تسلونا ساساس ساعات نبلوم ساسات سنغسبا يوريتا وكاسه سرقه سرقتي نلعل تمت كل تجفر زلون ريزلنا سرقه اذا تخينو صحاي برقه حدا ولات تولد مالتي نحد اسمع بهاجرنا ابوي سرقه نبلدينا ابوي سرقه مالت بخال ترجمان تاي مالتي اسكي حغزني ابوي تولد مالتي ابوي تولد مالتي سرقه مالت تولد مالتي بتولد تخيدنا ابوي سرقه خذبلني ابوي تولد خذبلني حدا يو بيت حدا دما خمزي اياي زبلو سرقه مالت برقه ما بله صحاي كون خل حدا صبق بسرات كون يخل اتا حدا سرقه تخينو ساسات تخينو ገንዘብ سرقه دينات سرقه دينات دلي بزي مفلالي يتقملهم فلاطاتنا يجيس تا س نغوس تخينو ني مبراق نمولاد يمص نمسراق ساسات تخينو نسرقي نعمص نزيناتك مدلا يمص كاب سرقه مسراق نوص كاب تحد سرقه دما مسراق ገንዘብ نوص مصا سب وصا زبل قسي ناي گئز وصا نبل مصا زبل مصا اتي مرتعو غوني يخيد نمهلاو گئز ولا كاين زارولو مبر ابت لهجا اب كنافرنا اب ملحسنا اب سنه صحفنا بفيدلو بقانقو نتقم سلازلنا ولا خنهدم تدلنا كنهدم አይንخلنا زي هدمو كنتات አለው دبزح ቋንቋ ግዕዝ ርእሱ خنخلو غبونا እዩ ሓደ ክሳም ኮለ ድማ ካብ ቋንቋ ግዕዝ ንትግርኛ ክነርዕሞ ነገደድ يوم لومي لوم ساعات معالتي ፀሐይ ኣብቲ ላህጃ እምበር ቋንቋ ግዕዝ ቋንቋ ትግርኛ ድማ ቋንቋ ግዕዝ አመዛጻ ቋንቋ ግዕዝ ክልተ መንገዲ አለዎ ኣብ ስነ ጽሕፋቱን ተጻሒፎም ስለዘለው እዚ ንተመራመርቲ ዝሕደግ እዩ እቲ ሓደ ቤተ ክርስቲያናዊ ብሂል ልሳነ መላእክት ልሳነ አዳም ከመይሉ ልሳነ መላእክት ዝብል ኣብቲ ቀዳማይ ግዜ ኣብ መንጎኦም ግዕዝ ምስ ነበረ ነቲ ግዕዞም ዝከራኸሩሉ ዝመላለሱሉ ዝዛረበሉ ዝነበሩ ቋንቋ ግዕዝ ዝብል ብሂል ኣሎ لسان آدم زبل دما آدم بس قام قاضي يزارب نيرو زبل الله كم زحجب سنة خطاز الرجاجز كسيل كا زرعيو سنة في التتاوى به الكا لسان سيم ويسمع وقام كا لسان سوا وقام كان الناتهم مجلس اللوهم إذا نبعلو ها حدا معلتي سلزوعل أبو زحات صحفات مقدمات سلنبوه حلف كنقول لنا أكاتعون سلزخونه فتصم السلمة اعترافون እቶም አዳማዊ ቋንቋ ዝብሉ ናቶም መካት ኣለዎም እቶም ሰማዊ ወይ ሳባዊ ዝብሎም ከዓ ናቶም መዛራረቢ ስለዘለዎም ክሳብ ሕጂ ኣብ ሓደ መርትዖ ኣይበጽሑን ዘለዎም ስነ ጽሑፍ ግዕዝ ቅድሚ ምምጻእ አቡነ ሰላማ አባ ሰላማ ከሳተ ብርሃን ወይ ፍሬምናጦስ ግዕዝ ጥራይ ነይሩ ከምታ ቀዲሙ ዝተባህለ ግዕዝ ማለት እንታይ ማለት ይልና ሓደ ማለት እዩ بቋንቋ ተመጽዩ ግዕዝ ማለት ሓደ ማለት እዩ ግዕዝ እንተልና ድማ ጠባይ ማለት እዩ ሰናይ ግዕዝ እንተልናዮ በዓጽቦ ጠባይ እኩየ ግዕዝ እንተልናዮ እኩየ ልማድ ከመባል እዩ ግዕዝ ሓደ ማለት እዩ ኣብ እንዳቀሺ ትምህርቲ ኩላኻትኩም ተበዝሑ ፈቲንኩም ትኾኑ ፊደልሃሁ ከምዝ ሎሚ ብአካዳሚ
ቅድሚ ምንባሩ ኣብ ገዳማት ها ግዕዝ هو ካእብ ሂ ሳልስ ها ራብዕ ሄ ሃምስ ህ ሳድስ ሆ ሳብዕ ኢልና ኢና ተማሂርና ኣነ ኣካዳሚ ተማሃርኩ ናብቲ ግዜቲ ዳሕራይ ዕድል መሰጋጠመኒ ብምሸታዊ ብኤክስቴንሽን የተማሂረ እምበር በዚ ክብሎ ፀናሓኹ ተማሂረዮ እዚ ሃግዕዝ هو ካእብ እንታይ ማለት የተልና ሃግዕዝ ማለት ሃሓደ هو ካእብ هو ክልተ ሂ ሳልስ ሂ ሰለስተ ሃራብዕ ሃርባዕተ ሄ ሃምስ ሄ ሓሙሽተ ህ ሳድስ ህ ሽዱሽተ ሆ ሳብዕ ሆ ሸውዓተ ማለት እዩ ነቲ ተምሃራይ ብኸምዚ ገይሮም እንዳመላለሱ ንላዕልን ንታሕትን ኣቢሎም እቶም ናይ ብራናን ናይ ገዳማውያንን መምሃራን ከምዚ ሎሚ ከይኮነ ከሎ ዝነበሩ ዝፀንሑ በዚ ይኸዱ እሱ ድማ እንታይ ማለት እዩ 1 2 3 4 5 6 7 ኣብ 7 ስለ ዝወድእ እቲ ሆሄ ሆ ሳብዕ ኢሉ ይውድእ እዚ ቅድሚ ምጽእ ኣባ ሰላማ እዚ ቅድሚ ምጽእ ኣባ ሰላማ ሓንቲ ተቐዳመይቲ ግዕዝ እያ ነይራ ሃ ለ ሃ መ ሰ ረ ተ ኢለን 26 ሆሄ እዚአን ጥራይ ዝነበራ ከሳቴ ብርሃን ኣባ ሰላማ ምስ መፀ 6 መናበብቲ ብምውሳኽ 7 ሆሄ ንብሎም ኣለና ሕጂ ና 7 ሆሄ ተጠቀምቲ ኮይና ንርከብ ኣለና ኣብ መዝገበ ቃላት እንተሪእኻዮ ዝበዝሕ ወይ ኣብ ቋንቋ ትግርኛ ናብ ላሃጃና ግዕዝ ብግዕዝ ዝመፁ ቃላት ኣለዉ ገለገለ ድማ ብካዕብ ጅምሩ ብሳልስ ብራብዕ በቶም 7 ሆሄ ዝጅምሩን ዝውድኡን ኮይኖም እዚ ናይ ኣባ ሰላማ ምምፃእ ዘምፀኡ ሓጋዞም ኮይኑ ከም ኣብነት ኣብ ሓወልቲ መጠራ ዝተጻሕፈ ኩላትና ንፈልጦ ብዙሕ ግዜ ዝተደጋገመ ዝሃወለተ ኢሉስ ዝሃውልቲ ዘኣገበረ ዘገብረ ዘገኣዘ ዘኣጋኣዚ ለኣበወሃ ከምዚ ኢሉ ይድመፅ ነይሩ እቶም ሰባት ይረዳድኡሉን ይሰማምዑሉን ነይሮም እቲ ከምዚ ዝነበረ ሎሚ ኣብዚ ግዜ እዚ ከምዚ ኢልካ ክፀሓፍ ኣይከኣልን እዩ ሕንጥቢት ብምግባር መናበብቲ ተገይሮም እዚ ሕጂ በፂሕና ኣለና ተበፂሑ ፊደላት ጠን ፐን ምስ ምምፃእ ናይ ደገ ምትእታው ዝተራዕመ ቃል እዩ ሊቅ ኪዳነ ወልዲ ክፍሌ በጌርና ንጥቀም ከም ዝነበርና ይዛረብ ንጴጥሮስ ቤጥሮስ ከም ዝበሃል ዝነበረ ንጳውሎስ ባውሎስ ኢሉ ይንበብ ምንባሩ ምስ ምምፃእ ነቶም ንዕኡ ድጥዕሞም ናይ ደገ ሰባት ጰን ፐን ክተኣታቶ ክኢሉ ሎሚ እውን ከምኡ ኣጋጣሚታት እንተኣጋጢሙ ጫሌዳዲ ጫንፈርዲ ፈጢርካ ከምዚ ሕጂ ዘለናዮ ጉባኤ ሃገር ሙሉእ ተኣኪቡ ዘይግበር ነገር የለን ቋንቋን ፊደልን ክምዕብል ስለ ዝኽእል ድሕሪ ምምፃእ ኣቡነ ሰላማ ከም ትኽባል ፀንሐ ንፊደላት ካብ ካእብ ክሳብ ሳብዕ ከም ዝዝርግሑ ምግባር ምትእታው ፊደላት ጰን ፐን ድሕሪ ምምፃእ ምትርጓም መጽሓፍቲ ካብ ኣባ ሰላማ ከሳቴ ብርሃን መጽሓፍታት መብዙሕቱ ኣብ ሃገርና ኣይነበረን ካብ ተፈላለየ ቋንቋታት መብዙሕቱ ካብ ዕብራይስጢ ጅምር ፅርኢ ወይ ግሪኽ ዓረብ እውን ሓደ ሓደ ካብዚኦም እቲ ረዓም መጽሓፍትና ኣብዚ ጽሑፋትና እውን ከምኡ ዝብል ሓሳባት ሓበሬታ ኣሎ ነዛ መጽሓፍ እዚኣ ሪኢኹም ኣለኹ ፊሳልጎስ ትብል ትፀሓፋይ ናታ 25 ቋንቋ ከም ዝተተርጎመት ይነግር ናብ ትግርኛ እንድሕር ተተርጊማ ድማ ካብኡ ትቕፅል ኣላ መበል 26 ቋንቋ ምዃኑ እዩ ካብ ዕብራይስጢ ዝተተርጎሙ ኣለዉ ካብ ፅርኢ ዝተተርጎሙ ኣለዉ ካብ ዓረብ ዝተተርጎሙ እውን ኣለዉ ኣበርክቶ ቋንቋ ግዕዝ ኣብ ሕብረተሰብ እዚ ሎሚ ኣኪብና ደሎ እዚ እዩ ጠቕሚ እንተዘየልዎ ዝኾነ ነገር ኣይትግደሰሉን ረብሓ እንተልይዎ ኢኻ ትግደሰሉ ሓደ ሰባት ከም ዝብልዎ ቋንቋ ግዕዝ ኣብ መስርሕ ኣብ ደሞዝ ኣብ ማዕርግ ኣብ ሽመት ተዝህሉ ነይሩ ሎሚ ኩሉ ሰብ ተቐዳደመሉ እቲ ቋንቋ እውን ኣይምጠፍአን ነይሩ እዚኦም የብሉን ኣበርክቶ ኣብ ናይ ስጋዊ ረብሓ ስለ ዘየብሉ ቋንቋኻ ሓዲካ ኣብቲ ረብሓ ድህበካ ቋንቋ ትመሃር ኣብ ዓድኻ ዲኻ ከተገልግለሉ ወፂኻ ዲኻ ክትጥቀመሉ ከምዚ ንሪኦ ዘለና እምበር ቋንቋና ብዙሕ ኣይንጥቀመሉን ዋላ ትግርኛ ዝበሃል እውን ሓደ መምህር ተስፋ ስላሴ ዝበሃሉ መምህር ቅኔ ነይሮም ትፈልጦም ትኾኑ በዚ ማይ ተመናይ ስርሖም ኣብዚ ከባቢ ማይ ጃሕጃሕ እዩ ክሓልፍ ከለኹስ ይብሉኒ በዚ ዓብዪ ዩኒቨርሲቲ
እንዳ ጎይ ተማሃሮስ ናብቲ ቤት ትምህርቲ ዘብዘብ እንዳሉ ሰዓት አኺልዎም ይጎይሞ አታናቢያም ትጎይደለኹም ኢሎሞም ገለ ሕቶ ስለደለዮም ዩኒቨርሲቲ ንማር ተማሃሮ ዩኒቨርሲቲ ወይ ቋንቋ ትግርኛ ኣብ ዩኒቨርሲቲ ተማሃሮ ዋይ ኣብ ሻድሻይ ድገደፍናዮ ኢሎምን እዮም ድብሉኒ ኣብ ሻድሻይ ክፍሊ ሓደግናዮ ኢሎም ሕጂ እውን ክሪአና ቦቶ እምበሪ ገለገለ ሰባት ኣብ ኮምፒውተር ጽሑፉ ኣብ ላፕቶፕ ጽሑፉ ኣብ ሞባይል ጽሑፉ بإيدكم في الرأس صحيفكم عارين تلكيام زي فيدل زي صحف سبات كم زلونا كان فلت يقبلني أنا رخيبي أقاتي مني أم حدث سشني رخيدسي صحف الليل يا أنت صحفيت صحيفات الليل اسكم بالليل يا كم بويك اللي كصحفي يزغل مركم بويك اللي لا تن كم بوت خوين خاب بحد فيدل يخم بالك بحد فيدل كعج زي خوس دلك على هم بويلاتني زيد قات مني أب صحفات دماء تماساسالي بلابتوب فيدل كصحفه زخلو ببيروجن فيدل زي كله صحفات اللونا أصيلنا نري نخون اتقام قوة لك فيدلنا بزي النبابي حنت فيدل هرت ما يركع قام قاجز بقى خسر رح تغليها كل تتغيرك سلسة تغيرك لك أنت تصحفه زنباب قام قا بوزح دبستات زوننو كساب سوسا حدا قسي ناب سوسا تات قصص بس حلونا قال كاب تاريخنا بهلاوي مننتنا عقيولنا زلو تاريخنا مو بزحتو قدمي 19 كفله زمن بجئز تسندو يركب اذا خنول كلنا براناي ورقه سلازين بر مسارحي اتم براناتات اب استفلالي بوتاتات اب قدامات ديو اب ግለሰባት ديو اب ادبارات ديو اب عدتات ديو ام محبرات ديو አለው ببزحيان كله زي كله مس ዝነበረ ናይ ዕንወት ግዜታት حدا صحفات أي تساءنون صلاة سلازنبرو أب تحت مريت كعيدك مقبار نيرو قاليو دتفع الله قال دماس ترخب الله إتهم زترخبو براناتات مالتيوم زيادة برانا تي لومو نزار ولا زلناون حدا زخونه هابتي كي تتقام كالو مبخان صبغا يكونن تتقيم كاكوات حدا كاي حيش قام كاجز تنتقملو تنبربرو اتعوش دلو ربحه بزح دلو طرا ربحه يكونن زلو غداتون الله ابت وشتو صبو طرا يكونن زلو نزفلط سب صبو الله كالون الله كل يدليكا فليتك اخت غحفه تخيل مر كيف فلتك اي تغحفنيها تتصحفو زلو كم زلو منفلطو زدلينا نتقملو زي اللينا دما ابيت مذكرنا امطو وي نزاراربلو ባህልና ምሳሌታትና ክብርታትና ብሂላትና ወዘተ ምሳሌታት ክብርታት ብሂላት አሁን የወስጣት የወስንታ ኢሎም ባህል ስደት መሰጋጠሞም ለእመ ኮነ ረሃብ በሀገርከ ሁር ሀገር ሐማሲየን ኢሎም ባህል ተዛንታ ሐሳብሎም ትዝንተላ አብተ ከባቢ ወላቶም ምእመናን ይመስፈልጥዋ አብ ዓድኻ ጥሜት እንተ ኮይኑ ናብ ሀገር ሐማሲየን ግድ ሀገር ሐማሲየን አብተ ግዜቲ ኤርትራ ተባለት ነራ ሐጂ ኤርትራ ተባዘላ أو عدها عند هذا تميت كوينو تهاجرتي أتميت يبلان مو ناب أتسدد ناب آخر يوم ندقو كمستلا بوه تاريخ نجر لكن أتم غسل تايو استفل عليه في السفن النون سنة في التعاون تحسطو زلوهم صحفات نرأيهم زم تحتهم زلو نحجز ملكات حجي فتح نجس زبال حقن دابا زبال بيجي صحيحهم صنعو لومي ناب تغرينيان ناب كالين تترجمهم يركبوا سنه هوات سنه انسسا سنه اراويت سنه اتكلتي زملكت سنه فطرت زملكت كما صحفه اكسيماروس كاب قانقا صري ابزودي بين الله مصحفه اكسيماروس هذا قبراساوي ابوي صحيفوا بناي قبرس قانقا تصحيفا نيرا ازيا كاب علت هذا سنبت كساب علة عرب دلو سنة فترة أب على ملو أب عسرت وشمنت قامقات ترجمة إذا بلت صحافية أبانا عند حرت ترجمة ببل عسرت وتشعت خوين الله مالتيو بزعبا أسمات بوتاتات كل زد حالة فيها وإذا فترة هتحزنا عند حرينيا أسمات كتجيش كلها أبزع عدي عم بيبكيو بسئلة ملكتك بحلف زم إيرساليا مسيحون مسؤول الدرا نتبزيد رأيوه أبزيد زنبوبو مصحف قدس لك أتكبيره مهون مصي نقرنيهم سنة بدهانيت مصحفه وسد بهالله سنة كأمر بايرا حساب ويكا عود أوارح كل تعينة عود أوارح الله تفلتوهم بزعبا سرت عالية دك سبن
ፍልሰት ኣሕዛብን መጽሓፈ ወለዶታት ምሳና ዘለዉ መምህር እውን ብዛዕባ እዚ ጽሒፎም ከም ዘለዉ ኣነ አንቢበ ነይረ ምናልባት ኣብ ዳሕራይ ባዕሎም ይገልጹልና ኾኑ ብዛዕባ ወለዶታት ክበሃል ከሎ እንተ ዘይነብር እዚ ሎሚ ዘሎ ሰብ ክጽሕፎ ኣይምኽኣለን እንተ ብብሂል እንተ ብትውፊት እንተ ብብራና ዝነበረ ስለ ዝውረስ ክሳብ ሎሚ ካብ ኣዳም ኣትሒዝካ ዓሌትካ እናትካ መበቆል ክትፈልጥ ትኽእል ኢኻ ከመይዚ ካብቲ ብራና ትብገስ ኣብዚ ናትካ ወለዶ ድማ ክሳብ 10 ክሳብ 20 ባዕልኻ ትውስኸሉ